قسمتٚ دومٚ امی شیشمین قصه، غولکٚ جغله دیمٚ نوستالژی. امی پیلٚ قشنگٚ شاعر سایه‌یٚ نازنین گه، فاشه کسی، من اصلاً خودمه ایجازه ندم شعر ترجمه بوکونم. هیچ زمان. گه نشود فاش کسی اونچه میان من و توست، تا اشارات نظر نامه‌رسان من و توست. هسه امی قصه جا فأرسه‌می اویه کی طلا ایتأ کاغذٚ خوب‌پوشی فیگیفت کی اگر ا قصه‌أنه تمانه نوکونید، ایم خطه کوشم. خط و طلا بموده ساغری‌سازأن تاتارٚ ویرجه کی چی با بوکونیم؟ تاتار حسرتٚ مره بوگفت: ا زمات کی جا خالی‌یه؟ بازون خودش بوگفت: غولکٚ جغله دیمٚ جا. هسه بأییم ایدامه‌یٚ امی قصه. اویه ایسه‌بیم کی تاتاری کره خطه گفته: فکر کونی امی تاتار، امی پیچه چقدر جایزه بنه غولکٚ جغله دیمٚ عکسٚ ره؟ کلاچه ایچی بیشنوست. تاتاری دستٚ جا بوگروخت بوشو. ای خوره جیویشت. تاتار فندرست او طرف. بعد فندرست زنأنٚ طرف کی ایتأنه تازه عروس خو کوچی پسره‌یه بأورده بو، خوأسته اویه بوخوسنه. کی پسره نوخوفته، هتو کره همه‌تأنه فندرسته. طلا بوگفته: او زأکه مره فدید، من دأنم چی بوکونم. پیچه زأکه فده طلایه. طلا شروع بوکوده انه ره شعر خوأندن. پسره بازم نوخوفت. خو چومه همه زره وأکوده بو، همه‌تأنه فندرسته. طلایه فندرسته. طلا خو صدایه بیجیر بأورده. پیچه دوخترأن همه نزدیکتر بموده. ایتأ تورتونگوله پیچه کور زأکه بنه خو پا سر تکان تکان بده. خط فندرسته او طرف. بعد فندرسته بیده تاتار همسایه زأکأنم همه‌تأنه اوره خو ویرجه غذا دیه خوره خوسانه. خیلی انه خوش بو. ایتأ تورتونگوله پیچه کور زأکه بنه بو خو پا سر تکان تکان دیه. بخوأند: پسر پسر لاری پسر، دوکانه عطاری پسر، تو دسته گول داری پسر، تو دم ددم داری پسر. کیلکه کور بوگفت: تی چومه، تی نخودچیأنه دبد بوش بوخوس دری. پیچه زأی باز خو چومأنه همه زره بیشتر بوکود. پیچه کورأن نزدیکتر بموده. هسه خط بخوأند: بلو دده دانه نیشأن، بلو بوبو راه سر پیچأن. ا بلو زن خوأسته بو، زنٚ خوشدیل خوأسته بو. هتو کی خوأنده خو صدایه بیجیر اورده. مینه مینه بیجیرتر اورده. پیچه کیلکه‌یأن خوشأنٚ مینه مینه خنده کودیدی. طلا خطه فندرست. خط خو دستأنه وأکود کی یعنی چی بوکونم؟ روز ده کره شویه خوره بوخوسه. جغلأن لش به لش ایه اویه خوفتن دوبود یا خوفته بود یا خواب کره امویه اشأنه بوبوره بوخوسنه. باز خط بخوأند: بلو بوشو به همسایه، بلو بزده سنگٚ پایه. زأی ده خوفته بو. اوشأنٚ دیگرم کره هتو خوشأنٚ نرم نرم خوفتیدی. ایه قرار بو ا قسمتٚ امی قصه تمانه به. بعد بوگوییم شومأنم بیشید بوخوسید. یا بیدینیم تاتار خوأیه بی غولکٚ جغله دیم چی بوکونه. غولک او وختأن چی کوده ا جور وختأن. ولی قصه کی اویه تمانه نوبو. هسه طلا کره فکر کوده خو امرأ کی غولک چوطو بو، که طایفه‌شین بو. خط‌خطی خطٚ مأنستن، ابلقٚ تاتار و فیدلیو مأنستن، سفید بو کاسه چوم، یا هتو رنگ به رنگ بو رنگین کمانٚ مأنستن؟ نأنم کی، یا هتو شاید طلا رنگ بو زیکی مأنستن، می مأنستن. چی گده می مأنستن قشنگه؟ مگر قشنگه؟ مگر از خط‌خطی قشنگتره مگر؟ هه فکرأنٚ کره خوره کوده. هسه طلا بیده تاتار هتو خواب و بیداری دورون کره ایچی ایچی گویه. خوابٚ جا گب زنه. تاتاره یو انه پسر عمو، تاتارٚ پسر، کی انه گفتیدی ساسار، سه سه نقطه مره. سه سه نقطه تلفظ دأنی؟ زبانه بأید بنی بو جورٚ دندانٚ پوشت بوگویی ته، اتو، سه. ا ساساره کی همیشه خوره ایپچه خوش بو، پیچایأن انه دوست دأشتیدی. هسه ا ساسار کره تون‌تون تاتارٚ خوابٚ دورونٚ گبانه نیویشته. تاتار خوره کره گویه، وختی ایجا ای نفر کره خرابه به، ا خرابی هی ویشتر شه، دینی نتأنی انه بدأری. دینی هی ایمروز ویشتر از دیروز خرابه به. هی ویشتر پوکوردستن دره. هی ویشتر، چون اونٚ پایه جا ایچی خرابکی دأره. پرسمتاله. خوأیه فیوه. درسه به. دینی نتأنی تی غصه‌یه نوخوری. دینی هر روزٚ تازه‌یی کی گوذرأنی، او روز تره بخشیده بوبوسته دأره. بعد تو چی کونی؟ ده معلوم نوبو چی گه. تاتاره‌ی طلا و تاتار نزدیکتر بموده. طلا هتو خوفته بو. تاتاران تاتارٚ عم‌پسر دوست دأشته اونم تاتارٚ گبانه بینیویسه. ولی انه گوش خوب نیشنوسته. هی ساسار چه وورسه چی؟ تاتاره‌ی چه وورسه چی؟ تاتاره‌ی مثلاً گفته خرابه به، ایجا کره خرابه به. تاتاران گفته خب نمک بزند. گفته ده نشه کی نمک زئن. گفته اسد. خو سره تکان ده‌یه گفته اسد. خط کره طلایه فندرسته. کره انه خواب بورده. دأنسته بأید خو پنجه فندره. خوابٚ زمات بس بأید خو پنجه فندره. کره فکر کوده چقدر قشنگه او شاعر کی گویه، دأنم با بوگویم قشنگه. ولی هسه ده، چقدر قشنگ او شاعر گه ایم تی کوچی بر، می جانٚ دیلبر. هسه خط بیده تاتار باز خوابٚ دورون به گب بمو. چی کره گفته؟ خطم بوشو نزدیکتر. گیلک تنها ملتیه کی خوره بال دأره فرشتأنٚ مأنستن. بیدینگه دست و پر، پر و پا، بال و پر. غولک وختی او زأکه نجات بده، چا جا، سرخٚ مسجدٚ چا جا، تره یاد ایه ایتأ عکاس بومو عکس بیگیره. هسه تاتاره‌ی پیچ‌پیچی بوکود، چون ده تاتارٚ حرفه نشأسته بیشنوستن. پیچ‌پیچی بوکود، نه، ولش انه عکسه بیگیره. فقط او زأکه عکس نه. ای وختم کی وحشت دکفته بو خیابانأنٚ میأن، پیچأیأنه دوزنده بورده‌ده سوسیس کالباسٚ وسین، غولک او جریانه تمانه کود. اوشأنه اوسه‌یه کود، بوشود ده خوشأنٚ پئرٚ پوشته بغله گیرد. بازم عکس نیگیفت. ده خط خو مره بوگفت پس چی؟ فکر کونی هچین هچینه؟ امی غولکه یه، امی غولکٚ جغله‌دیمه. بعد انه یاد بمو. تاتار هتو کره گفته بال و پر، پر و پا. بال کی بدأری، بال کی بدأری. اما چی بوبو کی همه بفهمستیدی کاغذأنٚ خوبکوشی کی کاره؟ کی کاره؟ بمأنسته امی قسمتٚ سومٚ قصه ره. فقط انه نامه باید بدأنی. همه باید انه نامه بدأنه. عزازیله همه باید بشناسه. انه نام چی بو؟ گربه گرمیتٚ زر. گربه گرمیتٚ زر. ده امره ببخشید، نویسنده خط و طلایه که ا قسمت دیره بوسته. دأنیدی که امی تقصیر نوبو. هسه ده تأنید بیشید بوخوسید. ایپچه شومأنم استراحت بوکونید. شب.